gacantayna kuma toolano gacalkay ii muusiinin waa gorofan xooleeyey oon guri ka soo qaaday bulla maanta burcad weyn ka dhabsi imakay baxdo bulla maanta waa dadaa burcad weyn baad soo riday waa barqoo bixiba maysaasla barqadee bullay weligaa maanta ugu burcad baas imaka laga bilaabo xilligaasa lagu bilay inkastoo arigiiba saa ka cararay odaygii yaraana halihii ay ka carareen ma cambaray siidaa bal waxaraha siidaa waxaru saaka iyaguba barqay joogaana iyagaa dhigdhiga dhabar yarba saaka isku mide aan arigii ka daba taga saaka dacwadaaba cunaysa arigii yaraan hobeya haddaad guubanaysa mandhee hadday ku shidaysa gaajo adduunyada guulaheedu intaad goocanaysa maaha intaad gaaranaysa maaha in geed qariya ka weyne guddoonkiiyo heedha maandhe geed baan kuu sheegayaye geyga warar baa ka jira gayaanba reerka jooga fardiya geel bay wadaane gabaa lagu soo hirtaaye gabaatiga soo xarooday aday ku soo gureene golaa lagu hadal hayaaye waxaa gar lagugu yeeshay inaad iskala shacaawa gabadhi waa hooyadeede haddaad gaabsan weydo ogow galgaloo ladaada anaa ku guumoobi doona hooyo wax kale kuguma yeedhin maanta waxaan kuugu yeedhay maadaamuu ilaahay kugu simay degan kale yegleelkii oo aad noqotay marwo reer kale ood mas-uuliyad qaaday inaan kusay maanta daarka wanaagsiyahayga qabo waay hooye macaan hooye dahablamoodiyey darma aad ku hurdiyo dugsaan kuu ahaayo marka ruux ku dabagalo halka layga deeyaa degelkeenna weeye aan dardaaran hooyiyo daco kuu xambaarshe intaan daacad kuu baran aan kuu dulbaaxshe dumar iyo rageebaa daawada u xidhayo laba laysu doonaa isdabeecad barate nini waa dariiqade way isku duuxulaysaan ficilo wuu dugsanayaa ubadkaaga duunkiiyo dusha ha isku nuulaan yaan diloobin abadkood lagu dhigan ul daraqsiya yaan daryeelka xoolaha gabeelo dumela dhaawicin marmar buu didmada baas dudda adag ka boodaa dibsadaa xasilise awrka dabarka leego dumarkuna basaribayd durba isku sheegaan dadku yaanu kugu xaman gaari doqo la daawado haddii roobku soo do aqalka daadku yuu gelin gogosha diiran mooye darbad yaanay kaa noq weelka saar daboolan duqsigu yaanu kaa gelin harada la duubayo dadabtiya dhigbixintana ta u diran adigu noqo reerkoo dareeraa dalandoolka geediga yaan degnaan lagaa herin eray doqonay kugu tiri weligaa hadaba gelin diradiira iyo xamashiyo duulduul iskaogow danta iyo amuuraha deganaa ku xaalee hadba ereyda kaa weyn yaanu duurxi kugu odhan damaciya hungurigana yaanu kugu daabicin intaan daacad kuu barag dabku shida had iyo jeer dadba hagar la-aaniyo wajo furan ku daadihi biladayara weeyaan inuu daabad qabiyo inay tiisu doqan tahay shirkaa laga dareemaa isagoon daryeel qabin yaanu dibad soo bixin hooye waa iga dardaara dadaagsii hooye gudo waay hooye Oh!
مركب ومد ساس سجاس سوريد لكن ما توي قاوت لقال كي باك بربوري مركي دقال كي بربوري لقال لقاتي لقاليه بي بربوريس مركي لقاليه بربورينا تذكي ويكو حسبتي ان توغا تيمادو ان فواحش هي فول حمو يا وحال اللي مكافي كشي كرينو بداني ان دقال عصب او على معنى الهين او الدلايه كانت دلايه إنه أمضى كبيرمو أو بدلو كي سوبنا مقع على إلالي تري كرامة على إلالي تري سمعدة على إلالي تري قفل ولا فيه سا ونورش بدل حجوجي كري قفان مقع يا ما أبو سيارة قرني ما يا قوري يا تعب أنا كل حجوجيني بدل حجوجي كري لا قفل ولا ساس يسوي إلالي تري لكن ما توه حوي نفت الدو تيموي حرقة لقى الدواري هل كاب حلقة أبو يعني ترك هلا والله هيا ما جيت Hey,
سلام عطيك هذا هي واريا شرح كيف نحن اليوم حكاية طبق سلي عارنا عايش هذا ما القوانا كرام اللي سيجار جمع سالي يوم حرمت بنا دولي للاك عار سيجار جاري حرمت بوهي في موهي بوري جمع سالي قلوم احمل يوم واريا شرح تماشي لبوكو قلية خلاص تلقوني جاي بركمين تلقوني يوم هاتين وفريسين جلي سيدا بيجي لما قبل فقود عيور غزاء لقوا هاي حقات وفعد عليها بعد يا انا وابن كويلو مركيت انا مخرج من ما يشرح ما غير سي هايو كك عيون تبعنا مركر كك عيون واحد مو واحد مو ايه كيف كوي واروح ضحيه صوم الفرسيت اه وانا لو ضحيه تبو فريزر باي ما عاد اليوم يا شو والله لو مرتي له ضد مخاطر هنا لو مرتي وما حيا ايه ضد مخاطر واليوم ودي دي ودي واحد بدي حلو يراها وارغو ودنكيني وارغو ويديني وارغو مياس كغيليسا ولو قلت لي بس دي اف دي تساوي غير ساقتين وحاف دي غير اليوم كاسو دي باي في اسمه كتب ولو هي تاك اه عزمة هدي لو هي حبوبه اللي قبل انا وين يقول تشبوتي مدح وين هر مريم ما هيستا ادوك بقى تقول تشبوتي تشبوتي دي على عارف باش على عارف على عارف باي تقول يقول ما نقول ما الحويني عراق يستي وهل الدلدل يا الدلدل ايش يعمل من الحويني وما يقدر واحد يقول وين مغلي الحين يا كسر ريال ما بيش تتاصل طب يا دش الحكي فريسة وارني وش لا يدور تاني كسر يوبا مقال لي نتري وعي شلي يوبا مقال لي نتري وانا قلت لي بعض مقاهي او في اي بي تدخل شيء ذا يبي كده بلوا ابرود يقول نص بقى باهستا هيا جيبي قوت بصوغا هيا جيمي فال ركورا وفر افر سمي عضوضي سلام يو واحد بقول بقول حتى لو بيع كنترول صار لو قبل يسال لو يا سلام مع الهيست دي بانكي يا تما يا هاي تما يا شعرا تما تما هيست دي هاي وبربي غورمات سنفت هي تركم سدا دو تو بو بو هيا هيا سلام وما دي هيست دي الوقت بارك واقول بقول حتى ايش كان بيات قرني قالوا الناس كل عدل فرحي بقاري اياي مو الصباح ايدي بتم الميل ابي قو حلينا يدي ايش بس يا كم وقت عيلنا ما معك ما دوم اس ما دوم مو كبي هو يا ريت عيلنا ما بيقول دعمك الغاط وعلو دوم ريكورد اوفر دي وير تعيل كي بقول لك يقول ما بقى ما تقول هي ما مو كبي هي marka kale ma aha taa kamid dhimi ah marko dhanba waxay wada noqonay shacli wadada baa dibada loo soo saarayaa baa saar ma aha arbaab ibaad iyo yahay waxay ma lay wadayaa oo tabana waa gabiidi haye gaari li wada dawo jicil yahay muddo kuma saaro wuxuu jicil yahay ha dumarka waxay inaan ma ka dhiga waayni sida maalin ciido madalaysu soo baxay oo magaalo madaxdi مردوف جاري سو غلي ميجين تانكي هلاي ميش آن لا غلي سيدا لوغو مرقابه ايجا كوغو متانا حركتا دادك خاط سوق القديم دا كره حركتا قاد سوق القدد لبهن ما عاصمت با سو غلي سيد مردوف جاري حان عمره ما نو ميجين غيري ميجين خالص اروح وحلو لا سوي شري دو كور ما كنت ماشي ارا نو وحلو تو مرغان مرغان عيد كسدا بكوره دو هيا بل خنان عقا لا غادو هيا ساو شمي افراعيو ايا كتغني او ماشي لا هي السلام سلام يقول عطيك ما تحكي لغة نبي هذا مسلا الصاد يس مسلا وحبي يقول عين هاي طول كيما صوت عنا غير على هاي هاي سوى دعي هاي وكي كري بي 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 وكري هاي وحي هاي طول بهوي حق سانة حق سانة هذا صوت عنا وقول عنا هذا وقول عين يا إلا سانة هذا يقول عين هاي هاي يقول عين سانة هذا ولا بنت ما تقول أنا قاعد ويا أوه المقدس هذا ولا ليس هاي لا هذا عبي تلفون صوت دراني سكير كل زوجة كم يا طب يا دتي متي دكو اورنج تي اورنج تي ريسي ورياه هبلو سو انا متي ما كوبري اورنج تي مغرسا تي بان اسكو قادو شن متي جو دي تو ما كا قاد فيت كي هو اسيفتي الا لله ورينا ليه الرجل وتم حكو جيت سو قندري معنا جاي قال لا انت لوجيسي رمضان اورتي دي مغرسا ايا متي كصورك انت اي جو بحر حسره وفرحه وشامعه وبدله يونس وخضر وحق سوقي بقى يسوي دينا أربعة مليون ولا يا ولد، أربعة طبعاً نقدر نحكي لهم
دكان اي رقم السوريين اللي يبسده قبل يسنا ومو فاية دي ما نغاوره هاي مدقة السوريين اللي يبسده مدقة السوريين ولا عكس سريا عكس سريا قاد كوا حابان شلال هو برشاني سلمان عرح الله واني ورارو نعم تقول الله حقيقة وما لدي تقول وكي يبيديا وانا بحول ايه ما يبسده ايه وانا يبسده ايه اللي يبيد دي هين لوجي يا بانا كم حدقة انا قاعد انا بوحكو فاي لقاة محية السلام عليكم معاك السلام عليكم هاي قاصدك في بليز واحد لوكيل واحد بالفلوسي اروح وين يا اخي يقبل انا قال واروح كذا متى قال وين على فين قال انا قال في بليز وياله الى انا اوكي صاحب ابروح شوف والله اروح يدوني هنا اروح يجي لي اه